اقعد وحط ايد على ايد. ها قال عليه من هالتعب هذا؟ الله مثل ما يندلني وقت الموت يندلني وقت الرزق، على شنو انا تعب روحي؟ ها جرى قلم القضاء بما يكون، فشيان التحرك والسكون. جنون منك ان تسعى لرزق ويرزق في غشاوته الجنين. اكو جماعة يحط ايد على ايد ويقعد يتحول الى تنبل وينتظر ان السماء تمد بالعطاء، السماء تدفع عنا العدو، السماء تطوره، السماء تخلي له مكانه بين الامم. لا يا هذا غلط تماما، هذا تمام الغلط. الله تبارك وتعالى منح الانسان طاقات ذهنية وجسدية وقال له استثمرها، والطا طاقات بالارض، والطا طاقات بالجو، والطا طاقات بالكواكب، وقال له كلها اشتغل بها، اعمل وانا اساعدك، اذلل لك الصعاب.